وڏا، اري مان تنهنجي طبيعت پڇڻ آيو آهيان، مون کي اهو ٻڌاء تون روئين ڇو ٿو؟ روئان ان لاء ٿو جو. ابا، زال بوٽ هنيا اٿئي ڇا؟ ان تي ته اها ته هير پئجي ويا، ان تي هاڻي ناهيان روئندو ادا. ڪا چوري ٻوري ٿي وئي اٿئي؟ نه نه، چوري آهي ڪجهه ڪونه ته چوري ڇا ٿي. ڀلا ڀلا پاڙي واري ڪنهن پاتر هنيا اٿئي؟ نه، پاتر به نه آهن. اصل ۾ ابا مسئلو هي آ جو ڪلهه منهنجي اوچتو طبيعت خراب ٿي وئي. سي بخار ٿي ويو. ها، مون کي پنهنجو سوٽ وٺي ويو اسپتال. اتي ڏٺم ته هڪڙي ٽنگ ڪاري ٿي وئي. ڪاري ٿي وئي؟ ها، ڊاڪٽرن چيو ته اها ڪٽڻي پوندي، اها ڪٽي ڇڏيو. هڪڙي ڪٽيائون؟ ڪٽي اڃا کڻي اچي رکيو ته وري ٻي ٽنگ به ڪاري ٿي وئي. ٻي ٽنگ به ڪاري ٿي وئي؟ اها به ڪٽي ڇڏيو. پوء بس خبر نه بيماري، ڊاڪٽر کان پڇيم ڇا ٿيو، بيماري ڪهڙي؟ چي ته بيماري جي خبر ڪونه ٿي پئي. پوء خبر پئي ته جيڪا مون کي گوڏ پاتل هئي نه، اها رنگ پئي ڇڏي. لاک لعنت اٿئي. ٽنگون به اسان جون ڪڍيون، منهنجا به اسان کي ڏيو.